اے دنیا ءِ سداں ملکاں چہ یک ملکے بحرین ایں۔ بحرین الخلیفہ سرکار ءِ حکومتی ءَ وشحال ایں۔ ہمے بحرین ءِ تہا بلوچ مزنیں کچے ءَ جاہ مننداں و ادا بلوچاں یک ادارہ یے ہم است کہ بلوچ کلب ءِ نام ءِ سرا زانگ بیت۔ بلوچ کلب ہورا میتگ ءِ تہا ایں۔ اے بلوچ کلب ایں۔ زندگی سپرے و بلوچ کلب ءَ وتی 40 سال ءِ سپر سرجم کتا۔ اے 40 سال ءِ سپر ءِ تہا دور مٹان باں، مردم بدل باں، جیڑگ بدل باں، بلڈنگ پرشنت و جوڑ باں، بلے ادارہ سپر کنان ایں۔ اے بلوچ کلب ءِ کسہ ایں۔ اے 16 دسمبر بحرین ءِ راجی روچ ایں و بلوچ کلب ہمے روچانی شاتکامیانی درگت ءَ بہر زورگا ایں۔ بلوچ کلب درانڈیہیں بلوچانی یکیں رجسٹرڈ ادارہ ایں کہ بلوچ ءِ نام ءَ پر ایں۔ خلیج توکا مارا یک بورڈے نیست لکھتا، بلوچ لکھتا۔ ہاں، صرف بحرین حکومت مہربانی ایں، بلوچ مسیت، بلوچ ہوٹل بیتا و بلوچ کلب ایں۔ چونائی ءَ کلب پہ لیب و گوازی، ناچ و سوت، جوائی و دگہ بازیں کارانی واسطہ جوڑ کنگ باں، بلے بلوچ کلب بحرین ءِ دگہ رنگے۔ بلوچ کلب بلوچ ءِ یک راجی ادارہ یے، پرچہ کہ آئی ءَ بلوچ ءِ نام پر انت، آ بلوچ ءِ نام ءِ سرا زانگ بیت، آئی ءِ کار بلوچی زبان ءِ سرا کار کنگ انت، بلوچی ادب ءِ سرا کار کنگ انت، بلوچی کتاب ءِ اڈ کنگ انت، بلوچی زبان ءِ وانینگ انت و بلوچ قوم ءِ ادا اڑ و جنجالانی گیشینگ، آیانی گوما ہمکاری کنگ، آیانی مدد کنگ و آیانی واسطہ یک جاگہے کہ آ بیاہنت ادا وتی قوم و راج و براتانی گوما ہمدیوان بنت، نندنت، مختلفیں گپ رپ بی، دیوان بی، مجلس بی۔ بغیر چہ وتی ذمہ داریاں کہ آئین ءِ توکا ہست انت بلوچ کلب ءِ، بلوچ کلب بازیں سماجی کاری کنت و کنگا انت۔ مثال کے طور پر دو جوانیں بلوچ ہستاں، اشاں دوئیناں سزائے موت اتکگا، یعنی پھانسی۔ بلوچ کلب ءَ حکومت ءَ گوں ملے گوشی اشاں سزائے موت مدیتاں، پھانسی ءَ چہ ای بچائینتنتی و الحمدللہ کامیابی بلوچ کلب۔ بلوچستان ءَ مثلاً بازیں کوشش کتا بلوچستان ءَ مدد بہ بی، آودا کار بہ بی۔ بلوچستان ءَ دو مزنیں سیلاب اتکگا، یک مزنیں زمین چنڈیا، ادا بلوچ کلب ءَ کوشش کو کہ چندہ بکن، جم بکن و شریں طریقہ ءَ چندہ کو مئے براتانی واسطہ و گوہارانی واسطہ جو کہ بلوچستان آیاں۔ اے مزنیں شریں کارے۔ انگت تیاریں بلوچ کلب۔ 40 سال پیسر ءِ گپیں کہ بلوچ کلب 1973 ءَ جوڑ کنگ بوت۔ راجدپتری ٹپاسگ ءَ رند ہمے زانگ بیت کہ 1973 ءَ بگر داں مرچی بلوچ کلب سے دورانی تہا گوستہ۔ اولی بنداتی مردمانی دور ایں، دومی میر داد کریم ءِ دور ایں، سیمی نوکیں دور ایں۔ اولی دور ءِ بندات ہمدا چہ بیت کہ 1969 ءَ لہتے بلوچاں جیڑہ کہ بحرین ءِ تہا آدگہ قوماں وتی ادارہ جوڑ کتگاں و پہ وتی مہلوک ءَ کارا ہاں، بلے بلوچ شنگ شانگ ایں۔ دومی جیڑہ اش ءَ اگاں ادارہ یے بہ بی گڑا کجام قسمے بہ بی؟ لوٹیں انجمنے کہ مئے، یعنی چو بلوچ اے ملک توکا ہستیں، مئے انجمنے بہ بیتیں بایدیں، ہاں۔ آخر انجمن جاگہ مارا ہستیں، گورنمنٹ ہستیں اختیار داتا کلب واسطہ۔ کلب سنہ قریباً 73 ءَ ماہ 9 ءَ ابتدا بیتا، ما اے روڈ سرا گپتگ ءُ بستگ۔ اے ہما جاگہ ایں کہ ادا بلوچ کلب ءِ اولی بلڈنگ بوتا۔ مرچی ہما بلڈنگ ءِ جاگہ نوکیں ماڑی ءَ گپتا و ہما بنداتی مردمانی تہا گیشتر ہم نیستاں۔ ہدا مرزی واجہ قاسم ءَ بنداتی مردمانی نام بلوچ کلب ءِ یک دیوانے ءِ تہا اے حساب ءَ گپتاں۔ و اے مردمان توکا میر غلام قادر، واجہ حاجی صاحب، حاجی مراد محمد، واجہ عبدالواحد مشتاق، واجہ عبدالقادر صوفی، واجہ فیض محمد واڈیلا، واجہ ہوت مرزا، ہوت فاضل، اے درستیں مردمانی ہمراہی رحم دل و اکبر گچکی۔ کلب ءِ اولی کارمستر میر غلام قادر ءَ و کیبنٹ ءِ تہا عبدالواحد مشتاق، دین محمد، عابد بلوچ و محمد حسین ہوار اتاں۔ پدا ٹک ٹک ءَ کار ہم بندات بوتاں۔ بنداتی کار لیب ءُ گوازی ءُ وانگ ءُ زانگ ءِ سرا اتاں۔ عبدالخالق ءِ گوشگ ءِ ردا، یکے و کیرم بورڈ لیب ءَ ہر زمانگ ءَ، یکے کستیں دمنائی لیب ءَ، یکے مئے نو گڈگی و شش گڈگی لیب تاں، پدا کستیں ڈاٹ لیب شروع بی۔ 1974 ءَ کلب ءَ انگریزی زبان ءِ وانگ ءِ واستہ کلب ءِ گوستگیں جنرل سیکرٹری حاجی یاسین ہم داخل کنگ بوت۔ 74، 75 ءَ من کلب ءَ ایز اے اسٹوڈنٹ ABCD یا انگلش بگنر کلاسز وانینتگ، وت ونتگاں، اسٹوڈنٹ بیتگاں۔ مئے ٹیچرانی توکا علی بلوچ نامیں ہستا، مغربی بلوچستان ءِ کوئٹہ چہ اتکگا، شی ءَ مارا وانینت۔ و واجہ دین محمد بلوچ کہ رندا جنرل سیکرٹری جوڑ بیتا کلب ءِ، آئی ءَ مارا، آ ہم یک ٹیچرے بیتا۔ 2 سال ءِ گوزگ ءَ رند ہم بلوچ کلب ءِ باسک سک کم اتاں۔ کلب ءِ سروک ءَ ہمے گمان بوت کہ کلب ءِ پبلسٹی کنگ ءِ واستہ انگت ءَ ہچ کار کنگ نہ بوتہ۔ گڑا ادا چہ بندات بوت بلوچ مہلوک ءَ کلب ءِ بارہ ءَ آشنا کنگ ءِ جہد۔ ہمے کارانی تہا عبدالخالق ہم ہوار ات۔ کلب ءِ جو کمیٹی ءِ سربراہ کہ ہست اتاں یا آنی ورکر کہ ہست اتاں، آ چارتگ کہ ما اے کلب ءَ کہ ہستیں پبلسٹی ءَ چون بکنائینیں، ما ممبرشپ ءَ کہ ہستیں چے وڑا بہ بڑائینیں۔ تو آہانا کہ ہستیں بلوچ کلب توکا یک شوٹنگ والی بالی ءِ اہتمام کو کہ اودا کہ ہستیں در ملکی یعنی گتر ءِ بلوچانا دعوت دا کہ شما بیائے ادا ما شما یک دوستانہ میچے کنیں تاکہ کلب ءِ کہ استیں پبلسٹی بہ بی اور بلوچ اشی ءَ سرپد بہ باں، بزاناں۔ تو ادا اولی رندا کہ استیں 1975 ءَ بحرین ءَ کہ استیں اتکاں تو گتر ءِ ٹیم آناں کہ استیں بلوچ کلب ءِ دعوت ءَ ادا محمود ہوٹل ءِ کرا یک جاگہے، یک پٹ و میدانے ہست ءَ، پرچہ بلوچ کلب نے مارا وتی چار دیواری توکا چہ کشگی گا یک میدانی ءَ تک پیش دارگی گا۔ گڑا آ کہ استیں کویتی کمپان جاگہ ظاہر بی، درائیں بلوچ زاناں۔ اودا کہ استیں بحرین ءِ اور کویت ءِ، گتر ءِ کہ استیں سنگتانی درمیانا یک دوستانہ میچے بی۔ نے چونکہ ادا یک ہر کجا کہ بحرین ءَ بلوچ کہ نشتگ تاں، چاہے صافرا نشتگ تاں، جفیرا نشتگ تاں، آ کہ استیں بستینا نشتگ تاں، راس رومان و یک کش کران کہ نشتگ تاں، ایشانا گو یہ لیب کئے کنانگے، ایشی سرپرستی کئے کنانگے، باز وشیں چیزے۔ ما مکرانا چہ پد ادا یہ وڑیں چیزے گندگا ایں۔ تو درستاں گو گڑا ایشی سرپرستی کہ استیں بلوچ کلب کنگا ایں۔ واقعی ادا کہ استیں یہ لیب دورانا بلوچ کلب کہ استیں ممبرشپ زیادہ چہ زیادہ بی۔ وھد گوزان بوت، دگہ 2 سال گوست۔ مالی جاور ہم روچ پہ روچ گنتر بوان بوتاں۔ پدا کلب ءِ سرا اولی بحران آتک۔ 1977 ءَ کلب بند بوت۔ سبب مالی جاور بزاں کرایہ ءِ پیسہ نیست ءَ۔ گڑا میر داد کریم حال دیگ بوت۔ من یکے حال دا کہ کلب ءَ بند کتا و 4 ماہ رینٹ پرے، 400 دینار۔ کلب ءَ بند کتا، چابی دور داتگ محمود ہوٹل ءَ۔ ما اتکاں کلب پک کو، من گو ہر یک بلوچے تو بلوچی مزانتیں، آئی جاگہ ہمشے بیا اے درو۔ آ زمانگا 400 دینار باز بیتا، مردم تنہا 50 دینار بیتا۔ گڑا ما پنڈان کتا ہر جاگے، اودا، ادا، اودا۔ گڑا یک بلوچ ءَ منا دیتا، منا یک 900 دینار داتا، من کلب پدا پچ بو۔ ادا چہ بندات بیت میر داد کریم ءِ دور۔ 1978 ءَ بگر داں 2009 ءَ میر داد کریم کلب ءِ کارمستر ءَ۔ میر ءِ دور ءِ اولی کاراں چہ یکے کلب ءِ مالی جاورانی گہتر کنگ ءَ، پرچا کہ ایش مارگ بو کہ کلب پہ چندہ رکینگ نہ بی۔ سوال اش ءَ کہ چی کنگی انت؟ نی اسٹارٹ کتا یک لیبے، آئی گوشتا نام بتا بنگو، کلب ءِ قریباً اسٹارٹ بتا کلب، نی کلب پدا چدا چینج کتا، دگہ جاگہ شتگاں، اودا ادا 100 دینار اجار تا، اودا 300 دینار تا، بلے ما دا لیب اسٹارٹ کتا، قریباً بلوچ دا 79 ءَ قریباً 86 ءَ، 85 ءَ ما 80 ہزار دینار بینک ءَ جمع کتا۔ کلب ءَ۔ بینگو ءِ لیب ءَ چہ کلب ءَ سک باز پائدہ رسے۔ نہ ایوکا کلب ءِ خرچہ در اتکاں، بلکیں کلب ءِ خزانہ ءَ ہزارانی کچ ءَ زر جمع بو۔ پدا لیب بندات بوتاں، پدا وانینگ ءَ۔ والی بال، شاعری و مشاعرہ، کلب ءِ تہا یک سورے ہم بو۔ آ سور کلب ءِ انوگیں ایڈمنسٹریٹر عبدالواحد ئیگا۔ اے یک وشحالیں دورے ءَ، بلے اے وشحالی دومی بحران ءَ وتی تہا گور جنائینگا ءَ۔ وت مہ وتی نااتپاکی روچ پہ روچ گیش بوان بوتاں۔ بحرین ءِ تہا بینگو ءِ لیب ءِ سرا سرکار ءَ ہم پابندی جا۔ دیر نہ گوست، سرکار ءَ دگہ قانونے ہم ایر کو کہ ہر کس پولیس ءَ کارا ایں، آ بحرین ءِ کلبانی کیبنٹ ءِ تہا عہدہ زرت نہ کن۔ آ وھد ءَ بلوچ کلب ءِ عہدیدار گیشتر پولیس ءَ کارا اتاں، گڑا اے مردم ہمے قانون ءِ وجہ ءَ چہ کلب ءِ کیبنٹ ءِ عہدیداری ءَ چہ زبہر بوتاں۔ جیڑہ ایش ءَ کہ اے مردمانی جاگہ کئے پر کت کن؟ اے کلب ءِ دومی بحران ءَ۔ آ وھد ءَ کہ بحران کہ کپتگ ات، گڑا ما انچو پریشان اتیں، انچو کستیں دل سیاہ اتیں، ما نزانت ما چی بکنیں، کجا بروں، کیا در بگیجیں۔ گڑا ہمے بازیں سنگت و جوانیں سنگتاں کسیں جیڑت، وت ما وتا نشت شور سلاہ۔ شور و مشورہ چہ رند ہمے پیسلہ کنگ بو کہ ہما مردم کہ پولیس ء کارا نہاں، درگیجگ بباں و دزبندی کنگیاں کہ بیا اے کلب ء عہدیدار جوڑ ببئے۔ ہمے مردمانی تہا یکے حاجی یاسین ء کہ کلب ء رکینگ ء ہاترا دیما اتک۔ پدا وقتے کہ کلب ء سرا مسئلہ اتکگاں، 1985 ء چہ 86 ء، گڑا نامناسب حالاتانی توکا مارا مردماں کانٹیکٹ کتا اور ما گوشتا کلب ء نام ء رکینگ ء خاطرا ما اودا بہر زرتا۔ پدا ملا یاسین، نصیر بلوچ، محمد کریم، محمد حسن، تاج محمد ہم دیما اتکاں۔ 1986 ء کیبنٹ اولی رندا پراوٹ مردمانی دستا ء۔ میر داد کریم کارمسترا و حاجی یاسین جنرل سیکرٹری۔ کار پدا بندات بوتاں۔ اولی کاراں چہ یکے کلب ء ایریں زراں چہ زمینی زورگ ء پیسلہ کنگا، بلے مسئلہ اشا کہ ہما زمانگ ء قانون ء ردا کلب ء وتی نام ء سرا زمین زور کت نہ کتگا۔ چونکہ بلوچ کلب ء نام سرا ما کہ استیں ہچ وڑیں زمین زور کت نہ کتگا آ زمانگا۔ تو شیکا موزا ء نام سرا ما زو، آئی ء پدا کہ استیں شوت محکمہ ء یک کاگدے جدا بنائیں۔ ہر وھدے بلوچ کلب ء ممبرشپ ء، بلوچ کلب ء کہ استیں سینئر باڈی ء اور بلوچ کلب ء کمیٹی ء ڈیسائیڈ کو کہ ما ایشی ء زمین ء بہا کناں یا زمین ء ادا کہ استیں بنداں، تو ما شمارا کہ استیں اودا نو آبجیکشن ء کہ استیں یک کاگدے دیاں، شما کہ استیں کاگد ء کت کنیں۔ ایشی ء ہم باز مزنیں کہ استیں بحیثیت یک جنین بلوچی ء ما گوشاں کہ استیں بلوچ مخلوقات ء یہ شکر گزاریں، خاص کر منی وتی جند بحیثیت یک ممبر۔ حاجی یاسین کلب ء زمین ء بہا زورگ ء بندات ء بگر داں گڈسرا گون ء۔ کلب ء زمین ما زرتا جفیرا، 1987 ء، اور آ وقت ء یک میٹرے یا کہ یک فٹ ء حساب ء زرتا 3 دینار 8 روپیہ اور 1000 گز بیتا اور ایشی ء ما زرتا 38,000 دینار ء۔ گوں رجسٹریشن ء گوں ایدگہ چیزاں تقریباً 40,000 دینار خرچ بیتا۔ کلب ء کارانی گیش و گیوار کنگ ء ہاترا کمیٹیانی جوڑ کنگ ء کار بندات کنگ بوت۔ لبزانکی کمیٹی و اسپورٹس کمیٹی جوڑ کنگ بوتاں۔ لبزانکی کمیٹی ء بنداتی کاراں چہ یکے سوت و زیملی دیوانے برجم دارگ ء۔ اے بلوچ کلب ء اولی سوت و زیملی پروگرام ء کہ ملک ء چہ مزن نامی ازمکار اتکگ اتاں۔ انچو کہ شما زان ایت، مروچیگیں دیوان پہ بحرین ء عید الوطنی ء شاتکامی روچانی ہاترا دارگ بوتگ۔ بلوچ راج ء عظیمیں آرٹسٹ و فنکار مئے مہمان انت، اے مئے واستہ مزنیں فخرے ہبرے۔ واجہاں، شمئے کستر مبارک شمئے دیما حاضر ایں۔ مئے زند مہروان، شہدیں زبان بلوچی۔ مئے زند مہروان۔ بلوچ کلب ء یک میوزیکل پروگرامے جوڑ کتگ ء 1986 ء آخری روچ ء، 31 دسمبر ء، و 1 جنوری ء 1987 ء دو شپ ء پروگرام بیتگ ء بلوچ کلب ء۔ اول سینما ء اے جاگہ ء اے پروگرام بیتگ، میوزیکل پروگرامی ء، بلوچی سوت، ساز و زیملانی۔ و مئے سرا چیزے ریسٹرکشن ہست اتاں، پرچہ ما زور دا کہ زیادہ قومی سوتانی سرا، یا کہ ہما زمانگی سوت کہ ما اشکتگاں، واجہ ستار ء، شفیع ء یا ولی ء، ما اے کوشش کتگ کہ ما ایشاں لائیو ویڈیو بکنیں اور اے بلوچ راج ء واستہ مزنیں مڈی ء۔ کہ گار مہ بنت۔ جیڑہ من دلا تو نیا۔ نوں ما دعوت دیں شمئے دیما وتی نامداریں فنکار، بلوچی زبان ءِ ساز و زیملانی استاد واجہ ستار بلوچ۔ لاڑ لڑے لو لاڑی لڑی لاڑی۔ پٹیا بندے ساجا رندیا رندے۔ پٹیا بندے ساجا رندیا رندے، رندے، رندے۔ پٹیا بندے ساجا رندیا رندے، بھوکی نگی لاگا تو سبزا برو بیارے۔ ڈئی کو ڈنگران، ڈئی کو بیائے، ڈئی کو۔ پدا وانینگا انگریزی و بلوچی زبان ءِ شاعری و مشاعرہ۔ روبا تو ڈیک داتا شکاریا، ککڑ تو برتگ چماں ساریا، نی بکن مرگے تو تیاریا، چھٹتگ تیر من دچاریا، روبا نی کپتگ واہ و زاریا۔ والی بال اے زمانگ ءِ جوانتریں لیب ءَ۔ دگہ یک کارے کہ ہمے زمانگ ءَ بندات کنگ بوت، آ بحرین ءِ راجی روچاں بلوچ کلب ءِ دود و ربیدگی اسٹال جنگ انت۔ 1987 ءَ بگر داں 2013 ءَ بلوچ کلب ءَ بحرین ءِ راجی روچاں اسٹال جتا و بلوچ ءِ دود و ربیدگانی درانگازی کتا۔ 1995 ءِ راجی روچاں دوچاپی ءَ گہتر کنگ ءِ جہد کنگ بوت۔ آ ٹائم ءَ چونکہ بحرین ءِ نیشنل ڈے ات، و آئی ءَ چہ پیسر بھی ما یک سالے چو چارتہ نیشنل ڈے ءَ مئے وتی ہرچی کہ مئے اسٹال لگتہ بلوچ کلب ءِ، آئی ءِ توکا مئے ثقافت ءِ سامان ہرچی کہ مئے کلچر ءِ بیتگ ہمے ایر بیتگ۔ تو آئی ءَ چہ رند ما دومی سال ہمے ایکس کو کہ اگہ وتی کلچر ءَ پیش داریں، ما ہرچی کوشش کنیں چچو ڈولدار کت کنیں اشی ءَ۔ و ما ہمودا چہ ڈول والا سنگت لوٹاریں، سئے مردم ہما ٹائم ءَ چہ۔ و باقی دگہ سنگت ہمیدا اتاں، چونائی سنگت ہرچی کہ ادا مئے پولیس ءَ کار اتاں، اے سنگتانی واسطہ پدا ہما بلوچی ڈریس درا گد کہ استیں ہمیدا دوتکاں بنائینتاں تیار کتاں۔ گڑا عیسیٰ ٹاؤن ءَ مئے سجیں ہرچی کہ اے دگہ قومانی اسٹال لگتگ اتاں، مئے پروگرام مارا نیم گھنٹہ داتگ اتاں کہ صرف نیم گھنٹہ شما اسٹیج ءَ کسے وتی کلچر ءَ پیش بدارے۔ گڑا ما اتکا وقتے کہ مئے دوچاپی کہ شروع بی، بحرین ءِ وتی ایشان ٹی وی والانی مردم اتکن کہ بجائے نیم گھنٹہ گوشی نا شما گھنٹہ ایشی ءَ کنٹینیوس بکن۔ دوچاپی گروپ ءِ ازمکاری ناں ایوکا بلوچاں، بلکیں عرب و ایدگہ قوماں ہم ساڑایتگاں۔ دوچاپی گروپ ءِ سربراہ رحیم سمالانی، حیات خارانی و اسماعیل آزاداں۔ 1994 ءَ کلب ءِ کارانی گہتر کنگ ءِ ہاترا عظیم جان، زاہد عابد و داد محمد دادل ہم کیبنٹ ءَ ہوار اتاں۔ پہ جوائنٹ سیکرٹری واسطہ وتی نام داتا، وتی خدمت پیش کتگا واجہ عظیم جان بلوچ۔ چونکہ پریزیڈنٹ آ ٹائم ءَ مئے میر داد کریم ءَ، جنرل سیکرٹری حاجی الہی بخش بیتا، جوائنٹ سیکرٹری عظیم بیتا، منی جند، اور کیشیئر زاہد عابد بیتا، وائس پریزیڈنٹ داد محمد دادل بیتا۔ آ وھدے مئے سنگت ہمے بیتا۔ رندا ڈاکٹر مجید ہم کلب ءَ اتک۔ منی بلوچ کلب ءَ آیگ سن 1997 ءَ شروع بی۔ آ وقتی بلوچ کلب یک پارگی میت ءَ، یعنی کہ مردہ یا ہچ نیست ءَ۔ ای درجہ ءَ کہ مارا سنگتے ءَ نامنی وحید البلوشی آ کار ءَ وزارت عمل ءَ، آئی ءَ گوشتگ ءَ کہ وزارت العمل ءَ فائل بلوچ ایریں، لوٹاں بلوچ کلب ءَ بند بکناں، پرچہ کہ ہچ ایکٹیویٹی نیستیں، شما کاری بکنے۔ اور آئی کہ سنگت ہستاں، جیسے مئے سنگت عبدالغنی مراد محمد، و پدا زاہد عابد، محمد جان، دوست محمد و محبوب علی مصطفی، ای اتکا منی کرا چاریں سنگت، گوشی بیا ڈاکٹر تو یک کاری بکن کہ بلوچ کلب ءِ یعنی بند کنگ ءِ کوشش بئیگا ایں۔ تو چطور بکنی؟ گوشی زندہ بکنی۔ ما گو شر ایں۔ گڑا ما ہمے چاریں پنچیں سنگت، ما چی کو، ما شتیں جاگہ پہ جاگہ مردماں ما گو بیا تاں بلوچ کلب ءَ زندہ بکنیں، بیا تاں ممبر ببیتاں۔ پدا یک ما میٹنگی کو میر داد کریم ءِ لوگا، ما گو میر داد کریم بیا چوشیں چوشیں ہبرے، ما لوٹیں کلب ءَ سرین ہوا زندگ بکنیں۔ نی ادا پدا ما یک ہمے میٹنگ ءِ سرا ما وت اتفاقی کو کہ بایدیں میر بایدیں مئے کلب ءِ وتی جاگہ ءَ بہ بی، کلب ءِ سریں۔ آئی ءِ نائب ما کتگا وحید البلوشی جند وت کہ وزارت عمل کاریں۔ پدا اتکگ تا گڑا منا گڑا جنرل سیکرٹری ءِ چیز درجہ زو، منی نائب بیتگ تا حاجی محمد یاسین۔ او پدا زاہد عابد کہ ما گوشیں زاہد محمد صالح، آئی ما چی کتگا امین مالی ما گوشیں، یعنی خزانچی۔ ملا عبدالقدوس ما کتگا چی دود ربیدگ ءِ سر، آئی نائب ہستا شکیل احمد رشید۔ پدا یوسف داد، یعنی یوسف داؤد، ای ہستا اسپورٹ کمیٹی ءِ سرا، آئی پدا نائب ما کتگا محبوب علی مصطفی، پدا احمد مراد، مراد محمد، ای ہستا ما کتگا یک مسئول ذمہ داری، یعنی مطلب کلب ءِ کار کنگ ءِ واسطہ۔ یعنی تقریباً ای ما دہی مردمی ذمہ داری ما زرتاں، ما کلب ءِ وزارت ما پدا شتی، ما لیٹر لکھ کے ما نام داتاں، یک کسانکی میٹنگی ما کو کہ ووٹنگ ءِ واسطہ، ایشاں مارا درستاں ساتھ دا، ما پدا ادا اعلان کو کہ ای ہستیں کلب ءِ مردماں، ما پدا لیٹر لکھ کے روان دا وزارہ ءَ، وزارہ قبول کو۔ نی الحمدللہ ادا چہ ما وتی کاروائی شروع کت۔ پدا کلب ءِ ٹیم ءَ بحرین ءِ بادشاہ شیخ عیسیٰ ءِ گوما ہم نند و نیادے کو۔ ما ہمے کوشش کو کہ بلوچ کلب ءِ نام در بیئے، پرچا انچو مدت بعد بلوچ کلب غائب بیتا و حاضر نہ بیتا۔ گڑا ما سن 1998 ءَ ما شتی شیخ عیسیٰ گوں ملتی، مئے کمیٹی مردم تی، ما تقریباً 10، 12 مردم تی، ما آئی گوں ملتی، ما گو کہ ما وتی کلب ءِ طرفا چہ شمارا اولاً ساتھ دئیں، ہمیشہ گوں شمارا ہوریں۔ و ادا آ باز خوش بی کہ واقعی بلوچ کلبے ادا ہست انت، چشیں کاری کنگا ایں۔ 90 ءِ زمانگ ءِ گڈسرا بگر داں 2009 ءَ کلب ءَ پروفیشنل مردمانی آہگ بندات بوت۔ اے سنگتانی تہا خالد جلال، کیپٹن قادر بلوچ، ڈاکٹر اکبر جلال، وسیم بلوچ، احمد بلوچ، وہاب بلوچ و دگہ بازیں سنگت ہوار اتاں۔ ایشی ءِ پائدگ اے بو کہ کلب ءَ نوکیں زمانگ ءِ رہبندانی حساب ءَ کار کنگ بندات کو۔ گڑا کلب ءِ تہا کمپیوٹر کلاسز، وانگ و زانگی دیوان، سوال و جوابی پروگرام گیش چہ گیش بوان بوتاں۔ کساس 30 سال بلوچ کلب ءِ کارمستری ءَ رند و 2009 ءِ گچینکاری ءَ پیسر، میر داد کریم ءَ کلب ءِ ممبراں گوں دزبندی کو کہ آ نوں پیر و کماش انت و لوٹی کہ ورنا دیما بیاہاں کلب ءِ کارمستری ءِ گرانیں بار ءَ وتی کوپگاں بکناں۔ گڑا گچینکاری ءَ کیپٹن قادر کارمستر، ڈاکٹر اکبر جلال نائب کارمستر، ڈاکٹر مجید جنرل سیکرٹری، عبدالباقی خازن، عظیم جان جوائنٹ جنرل سیکرٹری و عبدالواحد ایڈمنسٹریٹر گچین کنگ بوتاں۔ کلب نوں پروفیشنل مردمانی دستا و کارانی گہتر کنگ ءِ جہد تیزتر کنگ بوت۔ کلب ءِ تہا مزنیں تبدیلی آرگ ءِ کارانی بنشت کہ میر داد کریم ءِ دور ءِ گڈی بار ءَ ایر کنگ بوتگ ءَ، آ نوکیں کیبنٹ ءِ جہداں چہ پیلو بوتاں۔ 2011 ءَ ہما تبدیلی اتکاں کہ دگہ نوکیں دورے بنگیج بوت۔ نوکیں دور ءِ بازیں نشانیاں بلے نشانیانی تہا بلوچ یوتھ ءِ جوڑ بوگ ءُ کلب ءِ ماڑی ءِ پروشگ ءُ نوک بندگ ہما بنکی تبدیلیاں کہ ایدگہ کاراں نوکیں رنگ ءُ دروشمے دیاں۔ ایدگہ کارانی تہا کلب ءِ سسٹم ءَ کمپیوٹرائزڈ کنگ ءُ ذمہ واریانی پروفیشنل مردمانی دست ءَ دیگ اِنت۔ درستاں چہ مستریں تبدیلی بلوچ یوتھ ءِ شکل ءَ دیم ءَ اتکگ کہ بلوچ کلب ءِ تاریخ ءِ تہا اولی رند ءَ بلوچ زالبولاں بلوچ کلب ءِ کارانی تہا مزنیں کچے ءَ بہر زرتگ۔ BYC، Baloch یوتھ کمیٹی، 2011 ءَ جوڑ بوت۔ In 2011, I met with Fatima al-Blushi and Awatif al-Blushi, which we met together and we were discussing about why don't we have a kind of a contribution of Baluchi women. Especially we have a range of number of Baluchi women which are even involving in the society. They are working, they are like, you know, they are degree holders. So why not? Why not contributing in our societies, and especially in the Baluchi club? So we met with Doctor Majid, and Doctor Majid told us, like, okay, why not? It's a good opportunity for Baluchi girls and even a good opportunity for the Baluchi club. And we started. We called all the families, and the women came, women, children, youth girls. Everyone came to this meeting, and we start talking about it, talking about empowering women, talking about the development, talking about the change and the contribution that women they can do in the Baluchi club. Especially from the 70s, the Baluchi club, it was only held by men. Why not women? In Bahrain, in all the world, women is like, you know, is like a part of the society, a part of contribution and a development. So we sat together and we started to develop this. But then we noticed one thing, that they don't have the most important community, which is the youth community. Before establishing the women community, let's establish the youth community, because the youth is a merge of women and men. So why not? And then we started doing that, establishing by the help of Doctor Majid. It was me, Doctor Majid, and Mohammed al-Blushi, and Abdul Wahab al-Blushi, and Murid al-Blushi. مقصد اش کہ بحرین وڑیں یک ملٹی کلچرل سوسائٹی ءِ تہا وہدے کہ بلوچ اسٹوڈنٹ ہرچی است اتاں، اشاں کہ وتی ٹیلنٹ دیما آؤ، اے کجا نہ کجا یک نہ دومی وڑیا دری کمیونٹی آنی تہا کنٹریبیوٹ بوتاں۔ نوں اے درو چنگ ءُ یک جاگہ کنگی ات ءُ اے انچیں یک پلیٹ فارمے دیگی ات کہ اشاں اے کہ وہدے وتی ٹیلنٹ ءَ بیاراں، آ یک بلوچے نام ءِ سرا دیما بیت۔ نوں اولی مین مقصداں چہ یکے و ہمیش ات۔ دومی پدا اش انت کہ ظاہریں نوکیں چیزی سماج توکا سوسائٹی ءَ کیت انت، آئی ءِ مخالفت و باز بی۔ پدا اے مخالفتانی تہ توکا پدا بازیں فیملیزانی سپورٹ ہم آتک۔ یکے و ڈائریکٹ سپورٹ مئے جندا رست، دومی پدا ہرچ یک نوکیں ممبرے پیداک ات، آ باقاعدہ وتی فیملی ءِ پوریں کمک و دلبڈی ءَ چی دیما آیا۔ اشانی تہا اگاں ما یک واجہ ءِ نام ءَ بگراں، مثال ءِ ہبرا واجہ شے نبی بخش استیں کہ آئی ءَ ذاتی صورت ءَ ہرچ یک ایونٹے ءِ تہا بہر زورگ، باسکانی دلبڈی دیگ۔ کلب ءِ جوڑ بوگ ءِ 38 سال ءَ چہ رند زالبول کلب ءِ باسک جوڑ بوتگاں۔ BYC ءِ جوڑ بوگ ءِ ارزش ءِ مانزمان اے گپ ءِ جند وت انت کہ زالبولانی کلب ءِ کارانی تہا بہر زورگ یک زرمبشتے ءَ چہ کم نہ انت۔ BYC ءِ جوڑ بوگ ءَ چہ ہمے تاثر ختم بوت کہ بلوچ زالبول کلب ءِ کارانی تہا بہر زرت نہ کناں۔ بلوچ یوتھ کمیٹی توکا سئے گروپس آں، سئے سب کمیٹی آں۔ یکے ایونٹس اینڈ ایکٹیویٹی ایں، ٹریننگ اینڈ ڈیولپمنٹ ایں او میڈیا ایں۔ میڈیا ءِ ہیڈ بدریہ ایں، پدا جنکے۔ اے سجیں میڈیا گروپ ءَ ہینڈل کنگا ایں BYC توکا۔ ایونٹس اینڈ ایکٹیویٹی ءِ ہیڈ ساجدہ ایں، پدا جنکے۔ ایونٹس اینڈ ایکٹیویٹی گروپ BYC توکا مستریں گروپ اے۔ آئی ءَ ایوکا ہینڈل کنگا ایں، کسانیں جنکے، ہمشی ہنی یونیورسٹی ءَ شتا۔ او پدا کئیت ایں training and developments. Training and development توکا آئی ہیڈ شہناز ایں۔ شہناز گروپ توکا شہناز ہمے یکیں جنکیں و درست آئی ممبرز درو بچکاں و آئی انچو ہینڈل کنگا ایں کہ سک شر۔ سئیں گروپسانی ہیڈ، سئیں جنکاں درست اشی شری سرا ہینڈل کنگا آں۔ اشیا چہ زیادہ مردم چی پیش بداری، چطور پروف بکن کہ ما واقعی ما جنک ہرچ کارا کت کنیں، ہرچ کارا ما مردین آدماں چہ دیما شت کنیں یا آیان گوما ہم کوپگ بیت کنیں۔ 40 سال ءِ سفر ءِ تہا بلوچ کلب ءَ انگت ءَ چار جاگہ مٹ کتہ و پنچمی جاگہ کلب ءِ وتی جند ءِ ملکیت ایں۔ کلب ءِ اولی بلڈنگ حدیبیہ ءَ بوتہ، ہمے دمکا کہ عجیب اسٹور و سیٹھ ایاز کیازئی ءِ بلوچستان ٹیکسٹائل ایں۔ دومی بلڈنگ پدا حدیبیہ ءَ بوتہ، مرکز شرطہ ءِ کش و کراں۔ دومی بلڈنگ ءِ وھدا کہ کلب ءِ کرا زر سک باز ءَ، گڑا 1987 ءَ کلب ءِ واستا جپیر ءَ زمینی بہا زورگ بوت۔ بینگو ءِ بند بوگ ءَ رند کہ مالی جاور نگیگتر بوتاں، گڑا کلب ءِ دومی بلڈنگ یلہ دیگ بوت و راس و رمان ءِ کش و کراں فلپینو گارڈن ءِ کش ءِ بلڈنگ کرایہ زورگ بوت۔ کلب ءِ زمین ءِ بہا کنگ ءَ رند 1998 ءَ اولی رندا کلب ءِ واستا بلڈنگی بہا زورگ بوت۔ اے بلڈنگ کہ ہنی ہورا ہستیں، اے ما زرتگ ءَ بہا سن 1998 ءَ۔ و پدا ما اے رجسٹر کو تقریباً 1099 ءَ، و اشی قیمت 44,000 آ وخت ءَ۔ 2011 ءَ پدا ہمے ہورا ءِ بلڈنگ پروشگ و نوک بندگ ءِ پیسلہ کنگ بو۔ گڑا کم وھد ءِ واستا کلب پدا حدیبیہ ءَ یک کرایہ ءِ بلڈنگے ءَ شفٹ کنگ بو۔ گڑا پدا ہم گوستگیں کیبنٹ ءَ اے فیصلہ کتگ کہ ما اے کلب ءَ بپروشیں و ببندیں۔ ایشانی توکا ڈاکٹر اکبر ءِ نام ءَ من گراں کہ آ کلب ءِ کیبنٹ ءِ بہرے نہ بیتہ، بلے آیاں یک کمیٹی ٹہینتگ ءَ، اے نام ایکٹیویٹنگ کمیٹی کتگ تی کلب ءِ۔ اے کار بندات ہما سنگتاں کتگ ءَ واجہ ڈاکٹر اکبر ءَ، بلے آ کار دیما شت کو نہ بیت لہتی مجبوریانی وجہ ءَ چی۔ پدا وہدی کہ کیبنٹ توکا ما اتکیں، واجہ ڈاکٹر اکبر مئے گوما گون ءَ گوں کیبنٹ توکا، گڑا ما کوشش کت کہ اے کار ءَ پدا بندات بکنیں و دیمے ببریں۔ یک سوالے کہ دیما آتک ایش ایں کہ بلڈنگ پرچا پروشگ و پدا نوک بندگ بہ بی؟ بلوچ کلب ءِ پروشگ اور پدا بندگ ءِ سک باز کسیں ضرورت بیتا، پرچی کہ بلوچ کلب ءِ باسک ہم ودتگاں اور باز بیتگاں۔ بلوچ راج ہم یک مزنیں کچی ءَ کساسی ءَ کسیں بحرین ءَ موجود ایں اور بلوچ کلب ءِ ہما تو گوش کت کنے کہ سرگرمی، ایکٹیویٹیز ہم کسیں سک باز بیتگاں۔ علم ءِ پڑا بہ بے یا لیب و گوازی ءِ پڑا بگوشے یا وانگ و زانگ ءِ اور سکگ ءِ کسیں پڑا بگوشے، تو اے حوالہ ءَ کسیں اور ہما ہال ءَ کہ استیں، ہمودا مردم کایاں پروگرام کنن، سیر کنن، ادا بلوچانا کسیں نہ بیتا، تو اے ہال ءِ کسیں سک باز کسیں ضرورت بیتا۔ ہمے خاطرا ما ہمے محسوس کتا بلوچ کلب ءِ کسیں ممبراں اور بلوچ راج ءَ کہ ما ایشی ءَ بپروشیں اور یک انچیں ماڑی یے جوڑ بکنیں کہ آ ماڑی مئے کلیں کسیں ضرورتاں پورا بکن۔ بلڈنگ ءِ بندگ ءِ واستا مستریں جیڑہ ایش ءَ کہ زر ءِ بندوبست چون کنگ بہ بیت۔ گڑا ہمے بنیاد ءَ ما نشت فیصلہ کت کہ ما بلڈنگ ءَ پروشیں اور دوبارہ ایشی ءَ بنائینیں۔ و ما وتی درستاں چہ پیسر ما ہمے کوشش کتگ کہ ما وتی قوم ءَ چہ ایشی واسطہ چندہ کہ استے، ہرچی کہ مئے بلوچ ءَ چہ چندہ بہ بی، بلڈنگ ءِ واسطہ تیار بہ بی بلوچ زر ءَ چہ۔ گڑا مئے جہد کوشش ہمے بیتا، وہدے کہ بلڈنگ ءِ کار کہ شروع بیت، پرشگ، پدا آئی ءَ چہ رند آئی ءِ کار شروع بیت۔ اے بلوچ کلب ءِ بلڈنگ کہ ہنی بنگا ایں، گڑا ما شاباش ما چنت کس کنٹریکٹر مارتاں، لہتی بلوچ اتاں مئے، لیکن قیمت باز ءَ۔ نی عبدالرؤف ءَ شاباش ایں کہ آئی ءَ نیما چہ بھی کمتر زرتگ ءَ، وتی فائدہ ہچ نہ زرتگ ءَ۔ بس تی کلب مئے تیاری کو، ایشی باز باز مہربانی کہ یک چوشیں براتی ہچ وتی فائدہ مچاری، بس صرف بلوچ کلب ءِ واسطہ چیزی کاری بکن۔ اور ایشی منی خیال ءَ ما درو بلوچ شکر گزار باید ببیتیں۔ کلب ءِ سئیں دورانی وتی وتی رنگ و دروشم بوتگاں۔ اولی دور ءَ کلب ءِ ذمہ واری پولیس ءِ کارکنوکانی دست ءَ بوتہ و میر داد کریم ءِ دور ءَ سیول مردم دیم ءَ آتکگاں، بلے خاص 86 ءِ بحران ءَ چہ رند۔ سیمی دور بزاں نوکیں دور ایں۔ کلب ءِ ذمہ واری پروفیشنل مردمانی دست ءَ ایں۔ بلوچ کلب یک رجسٹرڈ ادارہ یے۔ آئی ءِ کارانی بنزہ کلب ءِ آئین ایں۔ کلب آئین ءِ ردا سے بارانی تہا ایں۔ اولی جنرل باڈی ایں کہ درستیں باسک آئی ءِ تہا ہوار اں۔ جنرل باڈی کلب ءِ زوراکتریں بہر ایں۔ آ کلب ءِ آئین ءَ بدل کت کاں، کیبنٹ ءَ گچین کت کاں و ہلاس کت کاں۔ دومی کیبنٹ ایں۔ سیمی کیبنٹ ءِ جھلی کمیٹی ایں۔ بلوچ کلب ءِ کابینہ بلوچ کلب ءِ توکا با اختیار ترین کہ استیں ادارہ ایں اور باقی جہلی کمیٹیز کہ استاں، آ درو بلوچ کلب ءِ کابینہ ءِ مشورہ ءَ چہ جوڑ باں۔ اور بلوچ کلب ءِ کابینہ ءَ آئینی اے اختیار ہست ایں کہ آ اے کمیٹیانی سلیکشن ءَ بکن، بلے ما وتی سنگتانی رضا و منشا ءَ ہر وقت ءَ سنگتاں شور سلاہ کنیں اور ہمے کمیٹیانی سیکرٹری اور ڈپٹی سیکرٹریاں داریں۔ کیبنٹ ءِ تہا کارمستر، نائب کارمستر، جنرل سیکرٹری، خازن و ایڈمنسٹریٹر ہواراں۔ جو پریزیڈنٹ ءِ کار مینلی گوں منسٹری ءَ کمیونیکیشن کنگیں، آئی ءِ گوما رابطہ ءَ دارگیں، ہرچ قانونی بہ بی، رہبندی بہ بی، آئین سر عمل کنگ و منسٹری ءَ حال دیگ و آئی کر اجازت زیرگ ہرچ کاری کنگ ءَ چہ پیسر۔ و دومی کار کیبنٹ ءَ مینیج کنگیں، کیبنٹ ءِ کارانی سرا چارگدار کنگ و سب کمیٹیانی گوما ہمکاری، پبلک ءِ گوما ہمکاری، آیانی گپانی گوشدارگ۔ کلب ءِ اولی کارمستر غلام قادر ءَ، دومی میر داد کریم و انوگیں کارمستر کیپٹن قادر بلوچ ایں۔ ایش ہم گوشگ بیت کہ میر داد کریم و غلام قادر ءِ میانی دور ءَ لہتے دگہ کارمستر بوتگاں، بلے مارا چشیں مواد دست نہ کپتہ کہ اے گپ ءِ مانزمانی ءَ بکناں۔ دومی دور ءَ گونڈیں مدتے ءِ واستا ناصر بلوچ ہم کلب ءِ کارمستر بوتہ۔ کلب ءِ جنرل سیکرٹریانی تہا لہتے انچیں ناماں کہ آ شموشگ بوت نہ کناں۔ آہانی تہا دین محمد بلوچ، حاجی یاسین بلوچ و ڈاکٹر عبدالمجید ءِ نام ہواراں۔ آ رولی کہ جنرل سیکرٹری کنتی، منی خیال ءَ آ رول یعنی باز شریں مزنیں رولی و مہمیں رولی۔ جنرل سیکرٹری اولی رول ہمشی کہ باید آ کوآرڈینیٹ بکن گوں دگہ ممبراں کمیٹی ءَ۔ اولی ہمشی آ باید ممبراں ٹیلیفون بکن، بیاتاں فلان روچا شمئے میٹنگ ایں۔ یکی ملی، یکی نہ ملی، آ باید انچو بکنتے کہ فلان روچ باید درو موجود بہ بیاں۔ یکی۔ دومن آ ذمہ داری میٹنگ ءِ ہر ہبری بی، ہر چیز بی، آیاں باید بلکی آیاں رجسٹر بکن، پدا آیاں ٹائپ بکن، عربی ءَ گوں ایرش بکن، بلوچی ءَ گوں بھی ہم ترجمہ کنے ہم بھی۔ پدا دگہ کارے ہمشی کہ پدا ملگ گوں دگہ جاگہ ءَ، مطلب وقتی وزارتاں کہ روتی باتی جنرل سیکرٹری برو۔ اے بلوچ کلب ءِ وشبھتی ایں کہ آئی ءَ ہر دور ءَ مخلصیں مردم دست کپتہ۔ راج ءِ ہمے بچاں بلوچ ءِ پجار زندگ دارگ ءِ ہاترا روچ ءُ شپ یک کتگاں۔ کلب ءِ آئین ءَ کارانی گیش ءُ گیوار کنگ ءِ ہاترا کیبنٹ ءَ جھلی کمیٹی جوڑ کنگ ءِ اختیار داتا۔ آ کمیٹیانی توکا یکے مئے کسیں ایجوکیشنل کمیٹی ایں کہ اودا وانگ ءُ زانگ ءِ خاطرا کسیں جوڑ کنگ بیتا اور آ کاراں دیما برگیں۔ یکے کسیں یوتھ کمیٹی ایں کہ آئی توکا مئے چک، جنین، مردین، زالبول درست کسیں ہوراں اور وتی کسیں کاراں دیما برگایاں۔ اور یک کمیٹی کسیں ڈرامہ کمیٹی ایں کہ آئی توکا ہرچی کہ مئے فلم ساز اور فلم ادارہ مردم ہستاں، آئی توکا ہوراں۔ اور یکے مئے کسیں ادبی کمیٹی ایں کہ اودا شعر و شاعری و بلوچی زبان ءِ دیما برگ ءِ خاطرا کسیں جوڑ کنگ بیتا۔ اور اے کمیٹیانی یکے کسیں اسپورٹس کمیٹی ایں کہ آ اودا کسیں لیب و گوازیانا کسیں دیما برگ ایں۔ ایجوکیشنل کمیٹی ءِ کار بحرین ءِ تہا بلوچانی علمی تربیت کنگ ایں۔ اے کلب ءِ کوہنتریں کمیٹیاں چہ یکے۔ 1973 ءَ بگر داں 2013 ءَ بلوچ کلب ءِ تہا وھد پہ وھد ءَ وانگ ءُ زانگ ءِ کلاسز برجم دارگ بوتگاں۔ 1973 ءَ بلوچ کلب ءِ تہا انگریزی ءُ عربی زبان ءِ وانینگ بنگیج کنگ بوت۔ واجہ دین محمد بلوچ منی کستریں ٹیچر بیتا۔ من کلب ءَ ABCD ونتا۔ کلب ءِ برکت ءَ چہ من وتی انگلش تعلیم چمودا کلب ءَ چہ شروع کتا۔ او منی چک اے دیوان توکا نشتا، چم نہ کپتی، عبدالسلام واجہ نشتا، چاچا قاسم سربراہی ءَ وزارت ءِ اجازت ءَ چہ ما ادا اسکول لگائینتا۔ منی عمر 13 سال بیتا، من کلب ءَ ونتا، کلب ءَ منا تعلیم داتا، کلب ءَ منا جنرل سیکرٹری کتا، کلب ءَ منی چک وانینتا، کلب چلو گیشتر شما واسطہ چے بکنتے؟ 80 ءِ زمانگ ءَ وانگ ہم برجاہ ءَ۔ وہدے من 88 ءَ بلوچ کلب ءَ من داخلہ زو انگلش کلاس ءَ، مئے ٹیچر تا واجہ قاسم، آئی ءَ مارا انگلش وانینت۔ 90 ءِ زمانگ ءِ گڈسرا کلب ءَ کمپیوٹر کلاسز ہم بنگیج کنگ بوتاں ءُ خالد جلال ءَ اے کار وتی کوپگاں زرتگ ءَ۔ I also use this opportunity to thank and congratulate organizers of this function and Captain Abdul Qadir Baloch, who has done this major help for this award presentation ceremony, which reflects his devotion and love towards the education. 2009 ءَ احمد بلوچ ایجوکیشنل کمیٹی ءِ سربراہ جوڑ بو۔ فوٹوگرافی، ویڈیوگرافی، انگریزی، عربی، بلوچی، بزنس، فلسفہ ءُ کمپیوٹر کلاسز ہم بنگیج کنگ بوتاں۔ اسپورٹس کمیٹی کلب ءِ بنیادی کمیٹیاں چہ یکے۔ کلب ءِ بنشت ایر کنگ ءَ چہ لیب ءُ گوازی ہم بندات بوتاں۔ والی بال، نوک گڈگی، ڈاٹ، کیرم بنداتی لیب اتاں۔ رندترا فٹبال ءُ ٹیکوانڈو ہم اسٹارٹ بوتاں۔ اسپورٹس کمیٹی ءِ سربراہ وسیم بلوچ ایں۔ Now for the big one. The big one is Indian Cup Football Tournament winners 2008. I would request the President and the Reverend Father to jointly give away the big one to the captain of Baloch Club. Baloch کلب ءَ بازیں ٹورنامنٹے کٹتا۔ پلیں دیوان ءِ واجہاں، چوش کہ مروچیگیں یادگاری دیوان چہ بلوچ کلب لبزانکی دیوان ءِ نیمگ ءَ پہ بلوچی زبان ءِ بے دروریں شاعر ءُ زانتکار، تاریخ دان واجہ غلام حسین شوہاز ءِ یاد ءَ برجاہ دارگ بوتگ۔ بلوچ کلب، لبزانکی دیوان یا بلد بلوچی زبان، لبزانک ءُ دود ءُ ربیدگ ءِ پڑ ءَ کار کن۔ اے اسپورٹ ءُ ایجوکیشنل کمیٹی ءَ چہ نوکتریں کمیٹی یے۔ 70 ءِ زمانگ ءِ ہچ چشیں ریکارڈ نیست کہ ما گوشت بہ کنیں کہ آ زمانگ ءَ کلب ءَ لبزانک ءِ سرا کار بوتگ۔ سن 80 ءَ یا 80 ءَ چہ رند اے کمیٹی جوڑ بوتگ۔ اے 80 ءَ چہ رند، 82، 3 ءَ کستیں بلوچ کلب ءِ کستیں ادبی گلے بوتگ۔ بدے ادبی کمیٹی بوتگ، بدے کستیں مختلف نامانی تیما شتگ، بلے شیشی توکا سنگتانی جوانیں کردے، شریں جوانیں عملے بوتگ۔ 80 ءِ زمانگ ءِ گڈسرا اے کمیٹی ءَ جوانیں رنگے ءَ کار کنگ بندات کو۔ 1990 ءَ وہدے کہ ما بلوچ کلب ءِ توکا رو ءَ بندات کو، گڑا ما اودا ہمے دیست کہ ادبی سنگتانی یک شریں ماحولے ہا۔ آ وہدا اودا رشید صلاح، کودا حمید، عبدالقادر، جلال نسکندی، داد محمد دادل، شکیل آبسری و دگہ بازیں سنگتے ہستا۔ اے دیوان ءِ برجم کنوک بلوچ کلب ءِ جنرل باڈی و بلوچ لبزانکی کمیٹی ءِ پاگواجہ واجہ سلیم بلوچ۔ پاد شپاد تن و شد و گوں درتگیں پشک ءَ رویں۔ دیم پہ پلیں منزل ءَ ترسناک تریں کشک ءَ رویں۔ پاد شپاد تن و بلد ءِ کارمستر پکیر شاد و نائب کارمستر پزل حیات انت۔ ہر وقت دبئی، ہاں؟ دبئی ءَ روگ ءِ سوچ ئے۔ تو پیسرا اے بگو تئی کرا زر ہست انت؟ ہاں؟ نیست انت نا؟ بے زر ءَ تو 90 ءِ زمانگ ءِ اولی بہر ءَ کیچ و کراچی ءَ بلوچی تامر سازی بندات کنگ بو، گڑا ایشی ءِ اثر بحرین ءِ ورنانی سرا ہم کپت۔ ادا ہم لہتے سنگتاں جہد کو کہ بلوچی تامر جوڑ بکنیں۔ 1995 و 96 ءِ زمانگ ءَ وہدے بلوچ کلب ءَ دیست کہ چیزے سنگت بلوچی تامر جوڑ کنگ ءَ انت، تو بلوچ کلب ءَ ہمے مارت کہ پرچا نہ ما اشاں بلوچ کلب ءِ ساہگ ءِ چیرا یک جاگہ بکنیں و بلوچی تامرانی سرا کار بکنیں۔ گڑا بندات کلب ءِ تہا یک ڈرامہ یے ءَ چہ بوت۔ کلب ءِ سنگتاں ایش ہم مارے کہ تامر پہ بلوچی ءِ رکینگ ءَ جوانیں میڈیمے۔ گڑا بلوچ کلب ءَ ہما زمانگ ءَ اے سجہیں سنگت یک جاگہ کتاں و بلوچی تامرانی سرا کار کنگ بندات کت۔ پدا کلب ءَ اے سنگتانی کمک شروع کو، ادا چہ ڈرامہ کمیٹی ءِ بنیاد ایر کنگ بو۔ گڑا کلب ءَ کیمرہ ہم زو، سنگت فلم بکشاں۔ بحرین ءَ فلم ءِ کشگ باز مشکل ءَ اور ایشی واسطہ مارا بلوچ کلب ءَ مزنیں ہیلپے کو، مارا اجازت نامہ گد دا۔ مرچی بلوچی فلم بلوچستان ءِ کونا کونا ءَ، بلکہ ہر جہان ءِ بلوچ، بلوچ ہر جاگہ تر بہ بی، مرچی مئے بلوچ فلم ءَ چارگ ءَ آں۔ زیادہ تر مئے بحرین ءِ سنگتانی فلم ءَ دوست داراں، پسند کناں۔ ایشی وجہ مئے بلوچ کلب بحرین ءِ۔ ڈرامہ کمیٹی ءِ کارمستر امام جعفر و نائب عارف لال ایں۔ ما ڈرامہ کمیٹی ءِ نائب صدر 2008 ءَ جوڑ بوتگاں۔ اور ڈرامہ کمیٹی ءِ کار ہمیش انت کہ فلم جوڑ کن اور اسٹیج پروگرام کن اور ثقافت ءِ شو ءَ ہم کن۔ اور مئے کار ہمیش انت کہ ما نوکیں نسل ءَ گوشیں کہ آ فلم جوڑ بکناں اور زبان ءِ خدمت ءَ بکناں اور زبان ءَ دیما ببراں۔ بلوچی تامر سازی ءِ تہا لہتیں انچیں ناماں کہ آنی جہد شموشگ بوت نہ کناں۔ آ کلب ءِ باسکاں و کلب ءِ دلبڈی و کمک ءَ چہ دیما شتگاں۔ اشانی تہا انور غلام، عبداللہ مومن، فضل حیات، شریف بیوس، امام جعفر، زرین آسکانی، اسماعیل آزاد، وہاب ساحر، ایاز کیازئی، جمیل جالب، زاہد مجید، فیصل نور، جانل بلوشی و دگہ بازیں سنگت ہواراں۔ مئے وتی فلم بنائینگ ءِ شوق چہ بلوچ کلب ءَ چہ اتکا۔ نی ما ہمے شوق برتا، دیما برتا، ما پروفیشنلزم توکا پترتگیں۔ نی مئے فرض ہمیش کہ ما آدگہ ورنا سوج بدیں، ورنا مئے جندیں بھی، بلے آدگہ بچکاں بھی ما سوج بدیں۔ نی ما ادا وت مئے اسٹوڈیو توکا ما ورکشاپ کتگا فوٹوگرافی ءِ۔ بچک ما آورتگ۔ نی اے ورکشاپ ءَ رند من چارا بازیں بچک توکا شوق ہستیں۔ بازیں کیمرہ زرتہ ہم گندگیں، باز دیما روگے۔ او دگہ ٹیلنٹ دیما بھی آئے گئے، جیسے فلم میکنگ یا I T توکیں۔ اے بلوچ کلب ءِ یک شریں اسٹیپے جو آئیں زرتہ، جو بلوچ یوتھ کمیٹی بنائینتگے۔ کلب ءِ نوکتریں جہلی کمیٹی بلوچ یوتھ ایں کہ 2011 ءَ جوڑ کنگ بوتا۔ 2011 کلب ءِ تاریخ ءِ تہا ہما سال ایں کہ اولی رندا بلوچ زالبول بلوچ یوتھ کمیٹی ءِ باسک جوڑ بوتگاں و کلب ءِ کارانی تہا بار زورگی بندات کتا۔ بلوچ یوتھ کمیٹی ءِ مستریں شری ہمش ایں کہ بلوچ یوتھ کمیٹی ءَ زالبول چتگو یکجاہ کتگاں و بلوچ کلب ءِ باسک جوڑ کتگاں۔ بلوچ کلب ءِ پلیٹ فارم سرا بلوچاں وتی دود و ربیدگ، راجی پجار و زبان پیش دارگ ءِ موقع رستگ۔ 2011 ءِ بندات ءَ ڈاکٹر مجید ءَ جیڑے کہ داں وھدے بلوچ زالبول کلب ءِ باسک جوڑ مہ باں، بحرین ءِ تہا بلوچ دیمروی کت نہ کناں۔ ڈاکٹر مجید ءَ مارا انوائٹ کتگ ءَ ڈیلمن یونیورسٹی ءَ، مئے فرسٹ میٹنگ ہمودا بیت۔ میٹنگ ءِ توکا محمد بخش، افنان البلوشی، واجہ نبیل اور واجہ مرید بھی گون بیتگ۔ میٹنگ ءِ تہا اے ہم پیسلہ کنگ بو کہ بلوچ یوتھ ءِ ممبرشپ بندات کنگ بہ بیت۔ گڑا نی افنان البلوشی ءَ بلوچ یوتھ کمیٹی ءِ بارہ ءَ گپ جا۔ بلوچ یوتھ کمیٹی بلوچ کلب ءِ یک کمیٹی، آیاں سوچتا کہ کمیٹی اڈ کنی بلوچ کلب واسطہ، و آئی یوتھ کمیٹی کنی۔ گڑا یوتھ کہ ہستیں ایوکا بچک بیت نہ کنا، لازم بچک جنک بہ باں یوتھ توکا۔ اے آئیڈیا باز مردم پسند بو، باز مردم پسند نہ بی۔ ما پنچیں ششیں جنک تیں، ما وتی نام لکھارینتاں، نام دایگ داتاں، او ہر چیزی بی گڑا مارا کانٹیکٹ کنگ بی، مارا توار کنگ بی۔ او افنان البلوشی ءَ اے گپ ہوں جت کہ دیں ہرچی وتی نامانی دئیگائیں، دیم ءِ میٹنگ کہ بی گڑا آ بچک جنکانی اور یک میٹنگی بیتیں بلوچ کلب ءِ پریمیسز توکا۔ گونڈیں مدتے ءِ تہا بی وائی سی ءَ بحرین ءِ بلوچانی تہا یک پکری تبدیلی آورتا۔ پیسرا اے گوشگ بوتا کہ بلوچ زالبول انچو باصلاحیت نہ آں کہ چاگردی کارانی تہا وتی براتانی ہمکوپگ بہ باں۔ مثال ءَ دیاں بحرین نیشنل ڈے ءَ گا، گڑا ہر سال بلوچ کلب وت روتیں، اودا وتی ثقافت نمائندگی ءَ کن۔ 2011 اولی سال بیتا جنین آدم گون بیتگاں، بلوچ زالبول گون بیتگاں۔ او بلوچ کلب ءَ درستیں ذمہ داری، اے سجیں ایکٹیویٹی ایونٹ ءِ کہ نیشنل ڈے ایونٹ ءِ ذمہ داری داتا بلوچ یوتھ ءِ دستا۔ بلوچ یوتھ ءَ آیاں کہ درستیں جنک بیتگاں، آیاں پریزنٹ کتگاں۔ انچو کہ پیسرا گوشتگی کہ نیشنل ڈے بیتا، بلوچی ثقافت پیش دارگا بیتگاں، بلوچ جنین و رواں، درستیں ایونٹس اینڈ ایکٹیویٹیز باں، بحرین توکا ہرچی باں، آیاں درستاں روانتے۔ بلے دیتگاں تے بلوچ، یا و دوچاپی ناچ بیگائیں، یا بلوچی ورگ بہر بیگائیں، یا چیزی بیگائیں، بلے آ دیر دیرا اوشتاتگاں چارتگے کس نیاتکا۔ اے رندگا، 2011 ما پریزنٹ کتگا، سٹال جتگتاں، ورگ بیتا، ہرچی بیتا، مردم ءَ جاگہ نہ بیتا۔ درست بلوچ جنین بیتگاں، درست جنین، مردم، ڈنی مردم حیران بیتگاں، اے سٹال سرا چی بیگا ایں کہ اے چو رش ایں، اے چو کراؤڈ توکا ایں۔ یک سکسس اے کہ واقعی بلوچ جنین درو اتکاں۔ بی وائی سی ءِ کتگیں کارانی تہا زالبولی پروگرام، بلوچی ڈرامہ، بلوچ کلب ءِ ویب سائٹ ءِ جوڑ کنگ، سسٹم ءِ ماڈرنائز کنگ، ایجوکیشنل کمیٹی ءِ ہمکوپگی ءَ گوں ویڈیوگرافی و کمپیوٹر کلاسزانی بندات کنگ، بلوچ کلب ءِ اسٹالانی ذمہ زورگ، فرسٹ ایڈ کورسز، مشاعرہ و دگہ بازیں چیز ہواراں۔ بی وائی سی ءِ کارمستر وہاب بلوچ و نائب کارمستر زاہد عبداللہ ایں۔ مئے فرسٹ چیلنج ہمے بیتا کہ ما چون زالبولاں سوشل ورک ءِ توکا بیاریں۔ ایشی توکا بازیں کردار منی برات زاہد ءِ بیتا کہ ما چون زالبولاں بیاریں مائک ءِ دیما اور پروگرامز آنی توکا، سوشل ورک ءِ توکا آیاں چون کار بہ بندیں۔ اے مئے اولی چیلنج بیتا اور ما باز سکسیسفل بیتگیں۔ زندگی سپرے۔ بلوچ کلب ءَ وتی 40 سال ءِ سپر سرجم کتا۔ زندگی سپرے۔ بلوچ کلب سپر کنان ایں۔ دگہ 40 سال گوزی۔ آ 40 سال ءِ سپر ءِ تہا دور پدا مٹان باں، مردم پدا بدل باں، جیڑگ بدل باں، بلڈنگ پروشنت و جوڑ باں، بلے ادارہ سپر کنان بی۔ اے بلوچ کلب ءِ کسہ ایں۔